በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አደረ ላኢልሃ ቃል ስጋ ኮነ ወተወልደ እምኔያ ቃል ስጋ ኮነ ቃል ስጋ ኮነ ቃል ስጋ ኮነ ወተወልደ እምኔያ ሰላም እግዚአብሔር ምስኩላትና ይሁን ዘሐበርኩም ተኸታተልቲ መደብ ሳንቶ ሃዶ ቤተክርስቲያን ኤርትራ ወአናው ሐበሬታን ሶሙናዊ ንጥፈታት ቅድስት ቤተክርስቲያንን ሄዝልኩም ዘቀርብ ኒአውደ ዜና መርሃ ግብርና ነው ሰናይ ምክታል ክብረ በዓል ቅድስት ስላሴ በዓቢ መንፈሳዊ ድምቀት ተባዒሉ አመት መጸ ሸዓተ ሐምለ ዝኽበር ክብረ በዓል ቅድስት ስላሴ ኣብ ገዳም ቅድስት ስላሴ ደብረ መድኃኒት ባምብቆ ካብ ርሑቕን ቀረባን ዝመፁ መነኮሳት ካህናትን ዲያቆናትን ምእመናን ምእምናትን ኣብ ዝተረኽብሉ ብዓብዪ መንፈሳዊ ድምቀት ተኸቢሩ ካብ ዋዜማ ሰዓት 4 ድሕሪ ቀትሪ ዝጀመሩ ቃል ኣምላኽ ሓጎስ ልቦም ዝኾኑ ሊቃውንት ኣቦታትን መምህራንን ተምሃሮን ክሳብ ዕለተ በዓል ሰዓት 10 ቅድሚ ቀትሪ ስርዓተ ማህሌት ኣብፂሖም ብድሕሪ እዚ ቅዱስ ታቦት ብለባስያን ውለ ክህነት ተዓጂቡ 3 ሰዓ ዘይሩ ኣብ ዝተዳለወሉ ቦታ ደው በለ ብመጀመርያ ሊቃውንቲ ነቲ በዓል ዝምልከት ለዘብ ምስ ቀረበ ብመሪ ጌታ ተስፋለት ነቲ ዕለት ዝምልከት ትምህርቲ ምስ ታሪክ ኣጋእዝተ ኣለም ስላሴ ናብ ቤት ኣብርሃም ከም ዝተኣንገዱ ብምዝማድ ሰፊሕ ትምህርቲ ተዋሂቡ ብምቕፃል ቅዱስ ታቦት ብክብሪ ናብ ቦትኡ ተመሊሱ ጸሎተ ቅዳሴ ምስ ተሰርዐ ናይቲ ክብረ በዓል ፍጻሜ ኮነ ገዳም ቅድስት ስላሴ ደብረ መድኃኒት ባምብቆ ኣብ ሃገረ ስብከት ድባርዋ ኣብ ንኡስ ሃገረ ስብከት ዓዲ ፈለስቲ እትርከብ ካብ ኣስመራ 45 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ ጥንታዊት ገዳም ምዃና ይፍለጥ ጉባኤ ኣብያተ ትምህርት ሰንበት ሃገረ ስብከት ኣስመራ ተኻይዱ 13 ሓምለ 2013 ዓመተ ምህረት ግእዝ 17 ሓምለ 2021 ዓመተ ምህረት ፈረንጂ ብክፍሊ ትምህርት ሰንበት ቤት ጽሕፈት መንበረ ፓትርያርክ ዝተማእከለ ጉባኤ ምስ ኣብያተ ትምህርት ሰንበት ሃገረ ስብከት ኣስመራ ኣብ ቤት ጽሕፈት መንበረ ፓትርያርክ ተኻይዱ ኣብቲ ኣካየድትን ኮሚቴን ኣብያተ ትምህርት ሰንበት ሃገረ ስብከት ኣስመራ ዝተረኽብሉ ጉባኤ ብመጀመርታ ንመምርሒ ስራሕ ኣብያተ ትምህርት ሰንበት ብፍላይ ድማ ኣብ ክልል ሰበኻ ጉባኤ ዘለዉ ኣብያተ ትምህርት ሰንበትን ብፅሒት ስርሕንን ዝምልከት መብርሂ ብሓላፊ ክፍሊ ትምህርት ሰንበት ሃገረ ስብከት ኣስመራ መምህር ኤፍሬም ተስፋ ሚካኤል ተዋሂቡ ካብዚ ቀፂሉ መምሃሪ መፅሓፍ ኣብያተ ትምህርት ሰንበትን በፂሕዎ ዘሎ ደረጃን ንክረምታዊ ስልጠናታትን ዝተታሕዙ መደባትን ዝምልከት መግለፂ ድማ ብሓላፊ ክፍሊ ትምህርት ሰንበት ቤት ፅሕፈት መንበረ ፓትርያርክ ቀሲስ ተኽሎም ተስፋ ልደት ቀሪቡ ብዘይካዚ ኣብቲ ጉባኤ ንመበል 70 ዓመት ምምስራት ኣብያተ ትምህርት ሰንበት ኣብ 215 ዓ ም ግእዝ ንምብዓል ነፍሲ ወከፍ ትምህርት ሰንበት ናይ ዝሓለፈቶም ንጥፈታት መፅናዕታዊ ፅሑፍ ከተዳሉ ከምኡ ድማ ኩለን ኣብያተ ትምህርት ሰንበት ንዝሃባኡ ስልጠናታትን መገሻ ገዳማትን ኣቐዲምን ብምቕራብ ከጽድቓኦ ዝብሉ ዛዕባታት ተዘቲሎምን ኣብ ምርዳእ ተበፂሒሎምን ኣብ መወዳእታ ድማ ተጋባእቲ ኣብቲ ዝነበረ ጉባኤ ዝነበሮም ሓነፅቲ ሓሳባት ብመልክዕ ሕቶን ርእቶን ምስ ኣቕረቡ እቲ ጉባኤ ብጸሎት ተዛዚሙ ብፁእ ወቅዱስ ኣቡነ ቄርሎስ ቀዳማዊ ሃምሻይ ፓትርያርክ ወርእሰ ሊቃነ ጳጳሳት ዘኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ኤርትራ ኣብ ደብረ ደናግል ቅድስቲ ድምያና ሃዋርያዊ ዕደት ኣካይዶም ዝርዝር ጸብጻብ ኣለና ቀጺሉ ክስዕብ እዩ 13 ሓምለ 2013 ዓ ም ግእዝ 20 ሓምለ 2020 ዓ ም ፍረንጂ ብፁእ ወቅዱስ ኣቡነ ቄርሎስ ሃምሻይ ፓትርያርክ ርእሰ ሊቃነ ጳጳሳት ዘኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ኤርትራ ኣብ ደብረ ደናግል ቅድስቲ ድምያና ሃዋርያዊ ዕደት ኣካይዶም ኣብቲ ዋና ኣመሓዳሪ ቤት ጽሕፈት መንበረ ፓትርያርክ ብፁእ ኣቡነ ባስልዮስ ውልደ ክህነት ምእመናን ምእምናትን ዝተረኽብሉ ብፁእ ቅዱስ ኣቡነ ቄርሎስ ጸሎተ ቡራኬን ስርዓተ ቅዳሴ ብምስራዕ ሃዋርያዊ ዕደት ፈጺሞም ኣብዚ ሃዋርያዊ ዕደት ተምሃሮ ትምህርቲ ሰንበት ደብረ ግእዛን መድሃኒ ኣለም ቤተ ክርስቲያን ገዛ ባንዳ ተረኺቦም ተመዛቡ ምስ ኣቕረቡ ኣመሓዳር ደብረ ግእዛን መድሃኒ ኣለም ቤተ ክርስቲያን ቀሲስ ሚካኤል ነቲ ዕለት ዝምልከት ትምህርቲ ምስ ታሪኽን ገድልን ቅዱስ ድምያና ብምትሓዝ ሰፊሕ ትምህርቲ ምሂሮም ኣብ መወዳእታ ድማ እመምንየት ደብረ ደናግል ኢታይ ወለተ መስቀል ቃለ ምስጋና ኣስሚዐን ካብ ኣሓት እቲ ገዳም ምስጋና እዩ ውሬታና ትብል መንፈሳዊት ግጥሚ ምስ ቀረበት እቲ ሃዋርያዊ ዕደት ብጸሎትን ቡራኬን ብፁእ ኣቦና ተዛዚሙ
دبر دناقل قدام قدس دميانا كابز مسرات 4 عام زغوت أرى أب هاجر سبكت أسمرا زركب قدام كوينو كساب لومي أب تقدام شوعات أحد كمن كوساك اللوا 23 أحد ما أب أمو كروه كم زركبا يفلات أبرز أدبار الدورة إن كدس دنجل مريم عدوخالا أب أغل قولت بيتا كريستيانن إك أب نبرتن أب نتاو سرح التخايدو زرزر تسابس أبالنا دياكون رويل كأروي أبرز أدبار الدورة إن كدس دنجل مريم عدوخالا أب أب نبرتن أغل قولت بيتا كريستيانن أب نتاو سرح التخايدو زرزر تسابس أبالنا أم محداري دبرة إن كاسيس يمانا أب زهوا مجلس يعني تيرام كاسيس يمانا أب محداراوين اتفتات نايت بيتا كريستيان أتو كيرو كبر هنقوله أب تحت رأس أدبار زم محدارا بيتا كريستيانات أبنا أرجعون قدام أبنا هنوكن كم زلوان قدام أبنا هنو قريفكا قلت يعني بيتا كريستيانات دم ماش دشت سامنتات أب قلت خينم لقر قلو بفتاون بسم عنز كاير محبر مخانون قلي صام بوغن ممهاران وين انت نات قايا يروز اقل قلو مخانو وسيخو مهارد ديوم ابا تحاسا نبرتن اك ابي غرسن زنا على ايو خمس تسرحون قلي صوم نزي كون نقبار استقبر مسرح كمي كم نبرا ابزا هبو مقلتي تنك مبراسن معناون كرسي استفال لي بالعات مخانوم نزي نمفتاح الشلف جيركا كام مريت بمبراح كاب عبيت براناتات كساب زمنا يا مصحفتي ننا تبوتا تغير لهم كبرا من تعنا من تحليل لهم كم زلون أزيد ما نولد ولدوت عقب نغطس استجبر مخانون بمحبار تنبران نتات نعست عشر دشنا ميت عامت عد مخمز اللون وسخ ما رد يوم أبرس أربعة رد أبرس يوم قدست دين مريم عد خلا عبيتي بران نتات بعد جز سعنو مع كلوت بيسب سكمو كمون أبورساز أتون أشتون كمون زمن يوم متحفتن كالوتن تنتاين نوع قدساتن كمز اللوي في اللات بزعبا لمعتاوي نتفتات نوس هاجر السبكات عدو خالا زملكات مبريه توهيبو حجيون سبسابا لنا كاتي لخص أبي أب هاجر السبكات دو من نفرانوس هاجر السبكات عدو خالا نفعين ساون من محداراون كوم دما نستفلا لي نتفتات تنوس هاجر السبكات زملكات مبريه بليكا كانت قبريه وتوهيبو لكا كانت قبريه ودو مجمري حفش عم مبريه اللوك نتات تنوس هاجر السبكات أب تحت أتي نوس هاجر السبكات دما سوسان 4 أبيات كريستيانات شوعت ميتين أروان حمشان أجر قلتن سوسان حمشتن شحن شدش ميتين سعن شمنتن عمنتن كمون سلست جناماتن إسران شدش ما يسولاتن كم زركة بمجلات كل دما بوهدات نتفتاتو يكيد كم زلحة بيرم كابز قط سيلام أفنان ساو قدات أتوكيرم أبزها بو مبرهي كلن أبيات كريستيانات اتزعتو يخون زوات سجنز بخمي أتان وتسان كم زخون أبز حلفه شوعت عمتن زنبور أتحزام مزجب يخون أتا عما موديل بمحياج نمجبار أب عمد كل التجزية نيحمش تم حلت سلطان أن توهاب يخيد كم زلون حجاو مسرحتك أما خم زلون بمجلات عمتها وتصري جبر لنا مهانو بأمن نتار اليوم بزد ما أب تحت يوم زلوا أبيات كريستيانات أب قداي فنانس أب صب أخنا تكم زلوا حبيرم بزي كازي أم حضاراون نتفتاتن وسهاجر سبكة زلو دخمتاتن بلج آتن دحر مقلات نا تحزا قرستاتن تن تاوين ويا قرساتن أم عقان ويا قرساتن بعوتهم صفوفن مقدق تحزوهم زلوهم كتسأل قوسقاتات قبر مخانون أبتبوتا بمخارون مكتتال كمز قبر قليصوهم كم أمنت أبر إس أدبارات دبرت يون قدس دنقل مريم عدو خالا صفوفة تحزا خمس تقبره بأنس أروخ أب كالوت كم قدام دام بس اللاتيز أم سلا ولا حتى زد ليهم مخانو بمقلات نخلو زم أكله ما أكلنا ويا قدسات نمقان أم مسرح كم زلو أبريهم بتوسخي أبا أقول قلت بيت كريستيان استجوبر سلطاناتات كم زد الله كون تزي كونه أب قصنا تن أتى عليها من عندن كرت تجزي كورسات توهيب خم زنبرن الزجن وخلص لزي كونه أقدر داس نتو بعطو بترعي بحج استفر على كورسات كوهاب مرة بتتعيز خم زل الله حبيرام أم بون داتا أب تحتي إزين أوس هاجر سبك زل الله عقداماتن مت تاون هاي جبار سلز عبلنن زحتي لنت أنت تاون نتن يدفع بمهلون أب أسك أنا سكاف كونات كم زل الله بمقلات ناي قدام كبرن انت انتاون نتن كحل ولن كم دما نزلوا حصرات مگو عزيات نس هاجر سكت مفتاح كل اورتودوكسا او جامو خبر كتا زخاخيرم مبار كبرات خاتاتلتي نلومي زبلنا يم زينا ومسناد اوتات ازوم كتكاتاتلو ام صنع حكومي منيرم ابزغ تصلصون بخال زينا ومسناد او حساب نراخب سلام اغزابير مسكولاتنا يخون Thank you.